تون مڙس آ نه ته مڙس جي دائري ۾ رهه. مان پاڙي اوڙي کي ڪهڙو منهن ڏيکاريان ته تون نه توکي ٿانو ملڻ ٿا اچن نه توکي گهر جي ٻوهاري ٿي ڄاڻ اچي. مان توکي سيکاري سيکاري بيزار ٿي وئي آهيان. مان توکي ڪيئن سيکاريان، مان توکي ڪيئن سيکاريان. ڪاڏي ويو منهنجو پادر. مان ته مڙس ماڻهو، ها مان مڙس ماڻهو، نه مان جوروء جو غلام، نه مان سالي جو غلام، نه ڪو سس کان ڊڄان، نه ڪو سهري کان ڊڄان، مان ته ڇتو ماڻهو، ڏاڍو ڏنگو ماڻهو. گهر ۾ حڪم هلايان، پنهنجو رعب ڏيکاريان. ويٺو آڱرين تي مان پنهنجي زال نچايان. پوء به زور ڏيندي آ، مون تي گهور ويندي آ. منهنجا پير پڪڙي ۽ حضور چوندي آ. منهنجي حڪم کان بنا ڪجهه ڪونه ٿيندو آ. منهنجي اکين کي ڏسي هر ڪو ڏڪي ويندو آ. جيئن جهنگ جو بادشاهه اڪلوتو شير هوندو آ. اڪلوتو شير آهيان مان سڀني سان وير هوندو آ. هلو. ڀاء جلدي گهر پهچ، ٿانو تنهنجو پڻهين اچي ملندو. ها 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 اچان ٿو اچان ٿو اچان پيو. هاڻ منهنجو ڇا ٿيندو مولا منهنجو ڇا ٿيندو. شل لڪڻ جي جڳهه ملي ڇپڻ جي جڳهه. دل ڌڪ ڌڪ ڪري ٿي ڇاتي ڏڪ ڏڪ ڪري ٿي. ڪهڙو ظلم ٿيندو اڄ وري ظلم ٿيندو اڄ. جھاڙو پوچو ڪيان مان، سڄا ٿانو مليان مان، ڪم پورو به هجي، مٿان دٻ جھليان مان، پوء به زور ڏيندو آن، مٿان گھور ويندو آن، ڪارا پير پڪڙي ۽ حضور چوندو آن، تنهنجي حڪم کان بنا ڪجھه ڪونه ٿيندو آ. تنهنجي اکين کي ڏسي مان ته ڏڪي ويندو آن. هيڏي مڙس جي مٿان اهو ظلم ڪهڙو آ. قسمت منهنجي ڦٽي ٻڏو منهنجو ٻيڙو آ. او مئا ڀاڄي اچي وئي. ها ها اچي وئي. ٻڏو منهنجو ٻيڙو.